وزير كحجانك وزير الدعاء عفمات كي دريال كي برشيد الدولات دير الشبان لا حل من عبد الرحمن عبد إيدو ويوهليان قدومي كحجانك سياسة دي مالية دا قبل كهيران حسن إبراهيم عبد الله قدوميها دقمة دا بلد وين عمر عثمان علس ومسؤولين كلا أيام أنت سير اسمه ورد واقعي إن حرمت الدق دق جاي لجها جيا هو لها جرمة كعفمات كدت كأي ساميين فتهذا أي تاي جذا إسبتال كشعب يدون الدمان حرمها إسكو حركة ولا عفمات أي هل كان غضون تا دكتور عمر السنية يا شيء إن الديار ويهين إسكو حركة ولا الدمان قلبت كدت كأي ساميين فتهذا وحنو قوم هاد عليا وسارة دا عفمات كا هادو فرح سنة مانتا إنا ينصاب بغدين مامل كقبل كي دقمة دي وزارة دا عفمات كا وقامين وزير كحيك وزارة دا عفمات كهير شبه اللي ماش عنجو غنوا استالك شعب استالة صعطة استالك شعب وحكم جا استالة دا دقود ايوكيا المقالة دا بلويني مركز ورا محاوش شقيني دات كسي أو فري هذيك ودول يا كسعودي وزارة عفمات يعني قاعد كويس مركز لو بدنا بري أنت في هذا إيه ماضي وحنا خمسة طيئين اسمتال كي جوال ك وفتادي دات كأيك الحرتي استال كان أول نقطة استال أو محاها بيا ولا يصير جارد دات كمرك أنت قابل جرن إنك بدن أي نقصو نوي ماذين عرس كنا وصيب بطي أنا قال لحظة أخيرا إن دت كاس عن كالمينو ما دام دت كي إسكورر أنا إيه نقدين أو كويس ورب شن كويس إسكو دول دكتي دت كي قارنا إيه كبيح وعين مجال ذي أو كوح يرمين مركز وزارة هذا هو ما دعلنا إني ما تنوي ما ذين قدومي هالدقمة البلد وين عمر عثمان على السو يقدومي كحجان كقبل كحسن عربي أي أدم كذا الشيء جين دم أنتي من كقرمة كعافمات ك أي حرم تذكر بعد تهاي دت كفتاة أي سامريان قلبيت كبلد وين هل كان كه جدونان waxaan sameeyay xarumo ay ku shaqeyn doonaan mobile team ka shaqeynayo maadaama markii magaalada biibaxda ay saameysay waxa aad cabsi looga qabaa inay dilaacaan cudurro magaalada isbitaaladii weyn ee ku yaalina saameyn waxa ku yeeshtay biibaxdii saqoraysan ceel jaalle iyo xaafadahan isku soo gudbi karaan ceel jaalle waxa ka sameeyay waxay wasaaradda ka sameeysay meel mobile team ah oo ay ku shaqeynayaan dad dhaqaatiiraha iyo dad isxilqaami oo ka shaqeynaya arrimahan fatahaad sababtoo ah haddii maanta hooyo ay foolato meel ay ku dhasho mal isbitaaladii wixii waxaa sameeyay fatahaadda waxaan hadda joognaa xaafadda howladaag waxaa la qorsheynayaa wasaaradda caafimaadkana ka maamul ahaan in lala wadaagtay in afar mobile team ay sameynayso afartaasna ay ka howlgalayaan labada xaafadood ee magaalada ama labada qayb ee magaalada xarumo santarana ugu weyn tahay isbitaalka shacabna ee noqon doonto meesha inta badan lagu shaqeyn doono bacad salaam halka aan joogno waa isbitaalkii isbitaalka shacab hospital oo ah xarunta santarka mobile teamka maantaan u sameynay sidoo kale waxaan rabnaa inaan idinku wargelinno in degmada beledweyne khaasatan xaafadda holodaag aan u sameynay afar tiim oo ka howlgali doona xaafadda holodaag afartaas tiim dhammaan xaafadda holodaag ay ka howlgali doonaan xarunta santarkana halkaan ay noqon doontaa laga duulo sidoo kale waxaa jira xarumo yar oo mobile teamka ay ku shaqeeyaan sidoo guddoomiyaha degmada sheegay xarumahaasna waxaa ku shaqeyn doona mobile team dadka loogu adeegi doona waxaan rabnaa inaan kula dadaarmo wasaaradda caafimaadka oo wasiir ku-xigeenka nagala joogo iyo tiimanka dhaqaatiirta in dadka si wanaagsan looga gargaaro in dadka loo fududeeyo adeegyada aasaasiga ah ee u baahan yihiin oo ku saabsan caafimaadka sidoo kale wax kasta dilaaci karo cudurro ah inkastoo hadda ay jiraan bajadeeco iyo xanuun yar ah in laga foojignaado in bahda caafimaadka markasta ay gudbiso warbixin joogto ah wixii soo kordhay xaaladaha jira iyo waxa ay ku sugan yihiin bukaanada iyo waxa la soo dirsay sidoo kale waxaan rabnaa in wasaaraddu ay agabka looga baahan yahay mobiladaas tiimkana dhabarka saarata maadaama uu wasiir ku-xigeenka uu joogo wasiirkii caafimaadkana oo asagana hadda uu jooga isla degmada beledweyne biyo dadka kala godoomiyey marka qaybahaas oo dhan in lagu shaqeeyo sidoo kale qaybaha kale oo lagu shaqeeyo mobile teamka ay ku shaqeeyaan sidoo kale ayagana in la caawiyo in laga garab siiyo wax kasta ay u baahan yihiin oo agab ah waan soo dhaweynayaa inay la socdaan hay-adaha samafalka inaysan barbaryaac ku sameyn xarumaha mobile teamka ay ku shaqeeyaan ama ha noqoto ceel jaalle ama ha noqoto holwadaag ama ha noqoto bundweyn xarumo badana la sameynaa si dadka loo dhaweeyo adeega caafimaadka wasiir ku-xigeenka wasaaradda caafimaadka hirshabelle عبد الرحمن عبد إيدو ويا كل واقعي إن دمان
تيمم لوسم يا حافظها بردوينة سي أيوه الجران ما دابع عزبتلك جود بردوينة أي ساميين دادت كفت هذا يا مقالة بردوينة سيدا الله سبحانه مقالة بردوينة وحا كنتي كد اللعي يعني دبعت وين ساميين لك كويا شيء فتهادي بيها مركز بي ماذا أو دبعت أي كد عدنا وح ماشى كد لنا يا وح ويا عذره قيبه هو ذكر الدوان ورنتي أيوه الريان جدا عدا إيه ملاريا ذا يكلرها يعني مركز تبع أيوه الريان مجال هذا سيد الله سبحانه والله بق قيبات قيبنا وبرج قيبنا وقر حسنك وح كلا جوي بيا كلا جري كوزارة دهان هرشة بلة وزارة عافيمات كه أنا جو وزير كحجان كي وزير كي بالله بدي وحنا كوسو قلنا هيدك ماذا بلد وينه لبدي إنه وحنا كلا جوي بيو أسيق وحنا جو قاعدين على برجع أنا وحنا جو قاعدين على قر حسنك سيد أصدر عدد وحنا ما أنت جو أنكو قاعدنا إن دنا على قر حسنك يعني هالوذاك لبدي هذا سنتر أو أهل لعي هيجنب إن كهر جلناي أو كفرناي سدح أفر مبل تيم أنكسر ما إن ما أنت أيام كل واقعية حرنت السنتر كان أينون نقول يسدو إلى هي هذا حرنت شعب رنتي وحن آدي آد أن أقوم هذا علينا يا بهذا عافيماتك أو إسبيتال كشعب رنتي ما أنت هؤلاء أي بلاودين إلا يهدر رنتي شغذا نسيو نكسن وضع وأقوم هذا علينا وحن لنا آدي آد يا دوم هالسنتين شغذا آد وضعنا رنتي ونيو أمانينا وحن رمنا إنا يدتك دجن دج ماذا بلد وين أي سداس ولا صعدان شغذا رنتي لبعض النعبة يكسرعته حقنا وزير كي أجوجا أنت وزير كحجان كأني وهاي أجوجا شغذا رنتي أن سداس كودي دون هدو إلهي رادو تيمم كاسنا أي شغين دونان ما أنت لقى باللابنا أي شغذا ذي أي باللابته وح الله على وحي تسيلاده وزارة اللوجة بهاي هنا بريتو لقى باللاب هدو إلهي رادو وكيننا وديار يهين إن شاء الله شغذا سنا سداس كودينا وحنا عطسنا هنا وحلي رادو بربريع يعني وحنا بابي أو نترتري وحكم إذا إس بربريع ما أنت كدبين إسم باللابن دون وحلي رادو بربريع آدي آدنا وما سنتهين هاي ذا أنا وحنا لنا هاي وإن أدوه جان سنتان ومضانا وح الله على وحي إلا سو جاري كار إلا لسو جارة ما المها دبك أي سنجرين وحبات كانتان لكن ما أنتوا كلا وما أنتي أقومهم سنة وهبونت شعب كان اللي قبض بعدين لها آدي هذا يضم هالسنتين عبد الشكور محمد حسن وربين تشبل بلد وناء.